بیا ما سوچائی۔ دیدگ ماسی، درا پچ کن۔ بی بی، بی بی، مرواردے۔ سلام، بیائے توکا۔ سلام، جوڑی؟ سلامتی۔ سلام، سلام۔ دیدگ، تو چطورے؟ من وشوں۔ نزانوں چی انچو بدوں کہ۔ پچے، زان چی بوتا؟ انی شام بل تو مبی۔ تو چطورے؟ ڈاڈ وشے؟ شکر۔ من برات چطورے؟ ڈاڈے؟ برات وش۔ بروارے تو چطورے؟ ڈاڈ وشے زرنگے؟ تو ہے ظاہر نہ بئے، تو کجا گرے؟ ببخش کہ ما نیاتگے۔ مرواری جان ء امتحان بوتا۔ یہ دما یاتگ مار پہل بکن۔ بچہ شامبل، تو صبحگین ہمد نشتگے، تر ہچ کاری نی؟ ما میہان نو یاتو۔ گڑا نوٹوب دروگ بندی، ہاں؟ صبح سرا ہزار نیمون اتکو، گوما نیاتے ڈگارانی سرا۔ ہنو بسیں دگہ۔ پدا بیا لوگا، گوں تو کارو ہستیں۔ پدا دگہ۔ ہاں بے۔ بچک گوں تو نی پادا کارو ہستیں۔ کارو ہستیں۔ سلام علیکم۔ علیکم السلام۔ جوڑ شما وش؟ شامبل صبح تانی گوشی ء دل گوش۔ من ناکوئیں شامبل چونی نی، ہچ ندیتگی، یہ گونکوئے وامی زورتگی، صبح تا بیگاہ گونکو گلایش۔ من گوہار شامبل کار بار پہ وت در گہتا۔ ہاں، ہاں، ہاں۔ آ، شر۔ کار در گہتگی۔ ہاں، شر۔ پہ کار سرا۔ آہ، سرم، سرم پروشت۔ چیان بی، چیان اللہ بی، بابا۔ چیان بی؟ چیان من چیان تر، چیان من آدرو، چیان بی؟ اوہ، سرو مرتو۔ نہ عقلے، مرتو۔ نہ سارے، نہ ہوشے۔ چی چی؟ پدا جنم لوٹی۔ بل شاہی، بل، بل منا، بسوج منا۔ ہچ جن نہ لوٹو۔ ہچ چون جام مدہ۔ من کار پہ کار تو نی۔ تو وت سر را بی راہ۔ جان، بس کن۔ ای وتی گوشی تی دستا کپتا۔ تی گنوکے۔ تی تری و تی نوکزات کاتکگن ادا۔ تو اینچو داد جنئے۔ ڈے لونڈے۔ من گیشی نہ کنوں۔ گڑا مروارد پچی من بزوری؟ پچی امیت و تماہی من بزوری؟ اے من چہ ابتالتر ہم ہست؟ نہ کارے، نہ پولے، نہ امیتے، نہ تماہے۔ اگہ منی زوہاں، من چونکا تئی آگی چمان چارت کنوں؟ چی بگوشوں؟ نہ، شوشکیں تماہ، شوشکیں امیت۔ بلے شاہی تو پچی؟ من وتی براتوں، گوں من پچی جیڑے؟ انچو گوشے براتو اے براتو۔ شیپکے۔ تو چونے منی دلبروک؟ من تئی عاشقوں۔ تا شاہی، اے وتی مچکاں شر بکنے کہ یہ سالا چن کہ نو دستا بکپیتے، بہتر یک کسی اگہ مشتری ببیتے، وتی ہمیں پول مول کہ چنے جمع کنے، وتی کار شر بکنے۔ بی چینا و نبیتگ بنندے دا کہ ما چو برا ہوشک بان تو گماتے چان کہ نو دستا نکپیتے، تا پول کہ چیزی و دستا نکپی، چہ کجا کاری شر کنے؟ قیمت نا اینترنتی جست کناں۔ نزاناں، نزاناں شما گوشیان توکا شما قیمت نایا کہ گرے، اچھا وتی سیرہ ہیں جستے ہم بکن۔ تو آروسی گپا بیل، بیلی۔ بلے قیمت نا پریشان مبے۔ قیمت نایا من الان چہ اینترنت چاروں۔ یک بری دل بدار۔ الان جنوں۔ قیمت خرما۔ شمل جان، اگہ تئی گوشی اگہ کہ نائے قیمت آزانت، گڑا تو وتی ہم سیرہ ہم جستے بکن۔ آگے ہم جست کنوں، بلکہ گوشتی۔ من ما ادا نوشتہ وتی نان تونے اینترنتی بہا بکنے۔ ایم برگی نان ہے دز مجن۔ ما وان بہا کنوں۔ آ نوے کہ تئی بہا بکنے و پول کہ تئی دستا بیتے، مئے سرا سیر کنے۔ بل تو بچار، اگہ امبرا ہرماگاں قیمت نیا، گڑا من ناکو من نزیری؟ تو ناکو ترا کہ چیزے نگندیتے، چہ کجا ترا زامات کن؟ آئی جان۔ چیے؟ ہچی، گوشی گو ما تو۔ تو بیاید ہم بچار چیے لکھتہ۔ یک جنینی و مردینی پنج بر تہ پنج کشور گو یک دگہ سیرے کتہ۔ نو من تہ پیرزآباد یک بری سیر کت مکنم۔ تو ہما نوٹو پہ بران کنے۔ بوپس۔ تو بوپس، من واب نگی۔ او، شریں کباب انت کریچ۔ ناخنک چی؟ کباب ہنچو ورگ وش جانتیں۔ تو کباب ور نہ۔ بچکا، شمبلی حال صحیح نہ باری۔ شمبل مارا چی کن؟ شمبل وتی واسطہ نی وا نوکیں سنگتی در گپتا۔ سنگتی کجیں بیچارگیں شمبلا؟ چون روچیں بل شما حالی بگرے کہ در نئے۔ ہو، بل دروی چہ پورتیاں ہم مزار کاراں۔ ہمشی بلاکو کہ چون برو اینترنت توکا چات کن۔ اینترنت؟ ہو، ہو، ہو۔ بچہ شی چہ جاہے؟ اینترنت ہنچیں جاہے کہ نہ، آئیگ توک تو اگہ بلوٹ وت ہر کہ تی دل کاشی گپ کنہ، تو گونے گپ کن۔ دیدگ ما، تبر کہ مارا شمبل جست کنو۔ دیدگ! دیدگ! کریٹ! دیدگ! دیدگ! دیدگ گوشت! چای بریت! کجا روئے؟ رو شمبل واسطہ کارشار، صبح تانی کہ در اندر آئی دات کارشار زیر واسطہ۔ او کوڑے دردانک، شو تر کشتہ گوشت تو؟ شو وہا، سئے روچ چہ لوگا در نیاتکا۔ شر تو وشتاتی کہ من روں گڑا۔ شر واشی۔ سلام کن گڑا۔ واشی۔ من نزانوں اے چوکا چانہ۔ ہمے کوٹی توکا نہ کہ در کپیت و نہ کہ شدیگ بیت۔ من نزانوں اشیا چانہ۔ من و منتگ۔ نہ حالی، نہ حبری، نہ جستی، نہ پرسی۔ ای شمبل آ شمبل نی ماسی۔ بی بی، ناکو شمبل آ چونیں؟ من نزاناں، مارے پریشان کت۔ منوات پریشان مبو۔ بچہ دیدگ، برو وت ناکو توار کن۔ بگوشی شاہی گوتہ کار داری۔ نزاناں، بلے یہ چوکا باریں ہمینچکا دلے آرت کہ منگا تئی ناکو ترا نزیرے، بعد دیگہ پریشان کتگ ہمشہ نزیری۔ ماسی چرگی حبر دے۔ تا صد رند آرا گوشتہ آئی بہ دلا نگپتہ۔ ہمیں یک رند بہ دلائی گی۔ ما ہم زاناں کہ شہنچ بیتہ۔ زانہ ماسی، بہ منی دلا شی دلمانگ مرواردہ۔ نی حبر باور نکنہ، شی جندے جست کرت۔ مشما یک آتشی، مشما حواس باید بشی بی۔ شی باند پوش یک آتشی رندا ہم انشاءاللہ بنہ دنت۔ نی ہتی حبر آگوا۔ چی بیتہ ندو؟ تو ناکو حبر دلاگے؟ چیے؟ چیے من لوٹے؟ شمبل جان، بیا وتی براتے کرا منند۔ بیا ندرو۔ نورس، پدا چایی پہ منی برات بیار۔ چونکائیں؟ انشپی منا شر تحویل گرے۔ شمبل جان، تو منی جان ئے، تو منی جگر ئے، تو منی برات ئے، تو بگوش تر چونے؟ من ہچ نہ، من ٹیٹوں، ہچ نہ منا۔ نہیں؟ تو زالکی مات دل پٹ کرتہ؟ بلے، یک پریشانی ہوں ہست۔ آ ہم پریشان پگت مروارد و من ناکو باران و دگہ ہچ۔ ہچ پریشان مبو، من وت پہ تو شوقیں کاری درگہتہ، تر برون سرکار کار کنے، آ وت تر زامات کن۔ کار نہ لوٹی، ہچ چیز نہ لوٹی۔ نہ لوٹے؟ من بیکارکا زورن شاہی۔ من بیکارکا ہم وشوں۔ آئی کہ من بلوٹی، من بیکارکا ہم زوریتے۔ شما 5 سالیں یک زاماتی نتوند بجوڑینی۔ بلے من شپی وتی کار کرتہ۔ من شپی پہ چیزان جوڑینتہ۔ دگہ ہپتے من آروسیں۔ برے، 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 وت آمادہ کنی۔ دگہ ہپتے ما آروس بو، من سیر و آروسیں۔ ای چه حبری؟ جان، پہ وتی ناکو ہپتے لارزینو۔ ساکت بے، پتہ نمنتہ۔ ناکو، بانور کئیں، کجا ایں؟ تا سہ روچ تگسا کپتگے۔ تا کدی شتے وتی ہبر و گند و نندانا گوں مردمان کو؟ شما وت بگوشی۔ ہنو من 25 سالیں۔ من مات نتون من ناکو راضی بکنتے۔ بلے من وت یک ہفتگی تہا گوشیگا وتی درو کارباران شر کرتہ۔ مروارد بگوشی پہ من منندی۔ من ہنو دشار ہستیں۔ یہ چه ہبرا شمبل جان؟ تو لوٹے کہ ما را ہمے وتی ناکو دیما رسوا بکنے؟ یہ چه دشتاری من ندیستہ، تی ماہ ندیستہ، تو اشت وتی ہبران تانکا داتت؟ شما کہ نزانے من کجا درگہتہ۔ من نت توکا درگہتہ۔ اینترنت۔ اینچو عکسی پہ من دیم داتہ، تری پیش ندارو۔ ہنچین ہورے ہور۔ باور کنے؟ بچہ، اے چہ ہبرے؟ من ندرو شمبل جان پتا۔ ترا مروارد پہ دل بی، من وتی برات جواب چی بدیاں؟ گڑا من چی؟ شمار ناکو باران من دل بیتے؟ پچے مروچی باندات کہ منا؟ مرو پاکین سالمین جوان ہا، ہچ نیستیں۔ بلے شی نہ، شی انکہ منی دوستیں، چہ چینچو پیامی داتہ۔ یکی پہ شما وانا۔ بچہ لکتگی، شمبل، بیا زوتر، تو دست من بگر، من دامن تہ۔ باز منی دوستے۔ ماسی، ماسی ترا چون بو؟ شاہی بیا دا، ماسی حال نادراہ۔ من زانوں تو ای زالک کشے آہرا۔ شمبل جان، منی حق نہ کہ من بزانوں تو کجا روئے؟ شما یک برے بلے من روں بسوچے، من پہ گندنند شمار پہک لوٹوں۔ گڑ بیائے۔ واہ ویلا، یہ چونیں جنینے، یہ چونیں جنینے ہاک منی سرا کو۔ یہ چونیں جنینے منی چوکا چہ من دست۔ وای، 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 چشیں مردم من ندیتگوں۔ یہ جنین چونینے منی چوکا چہ منی دستا بگری۔ من ما تو چیا دعائی کنے؟ دعائی مکن، شی منی دشتاریں تر دلوی۔ دیستگی من دل صافیوں، ورنائیں شوقیں جوانیوں، منی زورتہ قبول کرتہ۔ منی انچو دوستیں، منی عکس درستانی پیش داشتہ، وتی لوگ مردمانی پیش داشتہ، منی عکس درستان دیستہ۔ ہر رو چوکی دلی داری منی عکسا۔ منی سک دوستیں، سک۔ چکتی براتا نیا کہ ہر رو یک جوابے، مرو باندات کہ ہر رو۔ شمبل، پہ خدا چار، پہ خدا چار، مار دل سیاہ مکن، مار شگانی شیگائی مکن۔ تو بروے باند مار جست کن، نگوشی شمبل کوشتہ؟ بچہ شاہی، تر یک چیزے گوشوں۔ تو منی برات بوتگے، بلے ہچ بر تو پہ من براتی نکرتہ۔ اگہ تو منی ہاترا بلوٹتے، مروچی من جن چوک ہستت۔ کجا من جن چوک؟ من لونڈوں۔ پدا ہم پیران زمانگ شریں ہبرے کرتہ۔ گوشتگش کجا ملکی مردمیہ؟ ہما ملک تو جنگے۔ من ہم رون دگہ۔ ہرچی قسمت واجہ، من قسمتی بندی ہوں۔ شمبل، یہ رگ مگو۔ ای بدبخت پیرزال گوتی ہبران یہ دلپٹ مکن۔ کجا شمبل؟ شمبل توئے؟ کجا موتر نام بیرن دگہ نیمگے روئے؟ واقعی گوشی بے وپا کوہ سورگیں پیشیں۔ شان کئے سہی کرتہ؟ ما حال داتگیں بیاں گوں ترا وشی بکناں۔ شمبل جان، ترا جستے کنوں دلا میار۔ کجا روئے؟ تئی کیپ دستیں؟ روت جنی گریتیں۔ گوشی تو کہ جنی درگیتا۔ اڑے شمبل، سوچی ویل کا۔ نوکی دروچ تر گوانکو گونے تو گنوک بوتگے۔ ہر کتر ہر چی گوشی تو باور کنے۔ تو نزانے، تو نزانے مرچاں چونیں مردم دراتکا۔ اچوئے، ہبر پہ شعور در کن۔ شی منا پجا کاریتے۔ تو منا سر سوج مدہ۔ تو وتی دوست و دژمن نزانے۔ شما ہنو منی دوزواہے؟ لائقت شما پیسر منی واسطہ کارے بکرتے۔ ہنو کہ من نیت کرتہ، من رواں۔ من نیت کرتہ برواں۔ من رواں۔ تو پہ زورتر نوٹو بگری۔ شمبل۔ شمبل۔ ہر کس یہ کار کتہ رند پشیمان بیتہ، من ترا حال داتہ۔ تو ٹیلفونی جنین پہ در گپتہ، ٹیلفون جنین ہر کس واسطہ پاردار نہ، من ترا گوشتہ حال داتہ گوازان۔ شما وتی سرپد کنے واجہ ہا، شما شما سرپد کنے۔ بگم ما شما وتی، ما وتی براتا ما وا سرپد کناں، ما وتی دستا دلا کاراں۔ ترا بزیریتے۔ بلے شما اشیا سرپد کنے، مہیلیتی کہ روتے۔ ہاں، شمبل، گنوک نبے۔ ای احمقیں کار مکن۔ ویل کن شم، برو جنگر بیا۔ شمبل، تو ہچ نزانی شمبل۔ ای کار مکن۔ افسوس، افسوس، مادر پہک گنوک بوتا۔ ابدالیں۔ بری رہ چونی کنے؟ شاہی برا دیمے گل مہل بروتے۔ تا توین برا سپنتی دے۔ چونی کنو خدا دیمے بگی۔ بیا برا۔ بچکاں، شمبل سکیں چالاکے بیتے، شوم 16۔ استغفر اللہ، چشیا اشتہ چہبارا۔ مزنیں سیٹی زامات بیتہ، سیٹا وتی جنک ماہی ہوں داتہ اشیا۔ یا شر شر مدل برزادی و ترپناکیں گاڑی ہوں پاد چیری داتہ۔ روشن کتگا گاڑی کجا گڑیم گڑام۔ بے سماجی بلوچستان کشمیر پہ کتگا۔ تو ہمودا، یہ واجہ ہمودا آیا۔ ایشیا بل، یہ نزان، یہ کمبا ڈامپی بازار تاری کس نزان ہوش کجیں۔ نی شود ہم ودا ماشتا ودا کمبہتا چطوریں بلے بچی کجا جان؟ کجا ڈولا شر، کجا جنین؟ کبلیں بروان، کبل و کمانین، شیپگیں پونز، تنکیں دیم، دورجیں داب، گو کنچتیں دنتان و کنڈیں زنوک و گردیں دیما، گو ماہ کپیں پیشانی، گو اسپریں کوپگ و کاشیں لنککاں، ہنچو ڈولدار اتاں کہ یادا ندیے۔ استغفر اللہ، اشی ما تا وسر دے وتا کشت ایر کو، آ ودا پہ چہبارا بادشاہیں۔ نشتہ وسر وتا ناک باران و کلاگو کتا۔ تو من شاہدی نبئے، مبئے، جہندم۔ مہربانی۔ مادر، ہنی چی بکنی؟ کجا برے؟ من چی زانم کجا برے؟ من ہچ نزانم۔ من ہچ مغز کار سلام علیکم۔ علیکم ناکو جان۔ چطور تو ڈاڈ وش ئے؟ نکنے سر گپتے وتی نشار چارگا بلکیں۔ اے شمبل بے عقلی ءَ۔ اللہ ہبرے گوشتگی تو باور کنے۔ اچھا، نوٹو پا مول پر کتگا کہ تی ٹیلیں ورنا شتا و داں چہبارا یا مالدار شاہوکاری دری گپتا۔ زن ناکو تو نوٹو پہ جانے آرے، دو روچے من حالی نی، گوشی بند، ای زالک ش جوشان شمبل مرکی ناکو جان۔ من شپ واب نہ روچ آرام آرام۔ انگا من میاری گو، منی گوہار کہ من تی چک نزیروں تو گلہ کنے چہ من؟ نی تو بگو من چے بکنوں؟ شاہی، شاہی، شمبل جان کشے بیا۔ شمبل چه حاله؟ شمبل، شمبل۔ جان بید، جان بید۔ ہر من اندازه آپ، جان پریش، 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 آپ، خوش کنه، آپ بیا۔ جان بید، جان بید۔ ہر من اندازه۔ گوشی تو شتے پاری ولال مکشتا واب کدی کائے منی گورا۔ تو کائے، ارے شمبل یاتے، باب جان یاتے۔ ای بانور کجائیں؟ بانور ءَ جایتگی و ویلی کتو رپتہ۔ چی زانی مگہ کچک دی بیتا؟ چون انت شمبل؟ نگوشتو؟ نہ نامزدی ات، نہ دشتارے۔ ہچی نیست۔ مشتی بے سردرین ٹیر تہ منش چکو۔ منش جت من پہ چیزانش بو۔ من گوشن تی سرا عقل مان نی۔ تو گوشے نہ۔ رندا زہرن گرے۔ شمبل جان، تو کشت منا، تو ہچ شر نبا، تو کشت منا۔ من گو یک کاران پیدا۔ شکر بکن اللہ ہے کہ دگہ ڈولی مسری نکپتا۔ ہاں شمبل، تو سرابزیری و بازی گوشی آسر ہے۔ تا کہ وتر پوجت نکنے، پرچہ گوشی زیرے؟ ہنگا پولی نداتگا کمبا۔ کوٹی۔ ناکو، تی جان کجے؟ اڑے، تئی ناکوئی جن لولو گوارتا۔ نکی۔ ہوبے، ہوبے۔ پلے محلے برے وتی لوگا۔ واجہ برے توکا۔ کمبخت شمبل، چینچو بزگی کشے۔ ہبر گوش نہ۔ اڑے شاہی متے پسے۔ والک نگاہ چور بئیں۔ تو بدبختی مردم۔ تو بمرتین شمبل۔ چون انت ترا؟ ہر جا تی نام بگراں، ہر جا یہ شعری بی، تی نام ہمود بی۔ تو چہ ماتا پیداک مہ بوتین۔ وت سر ہمسروگان ہم نگندے۔ نوروک۔ نوروک کئے؟ اچیں چاچی۔ تی سر ہمسروگ ات۔ الان برو بچاری۔ لوگ، جا، دوار، جن، چو۔ من تی سر صاحب نہ ہوں۔ تی سر صاحب بوتنوں، کارچی بہ تی گٹ نہ دا۔ جتنا، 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 جتنا۔ شی گنوک ایں۔ شی وت واد جنگ ء۔ شی سک گنوک ایں، شی وت واد جنگ ء۔ شی دست ء مان بکپوں بارے گمان چون کن۔ منا کئے گوشی پسان بار۔ من چہ پس دوزے گوشت چمپلے بدوزتیں بہترا۔ او بنا جتا۔ بل تو پدام پیما نبوت۔ اے گوش پچ پچے۔ چین بیا پیکری مردم، اے شپ نیم گوش پاک کتا۔ بیا بابا، بیا بابا۔ یا اللہ، یا اللہ۔ اگه جنی آدمی ہے، چادران سر کن بابا۔ شیر شنبه۔ جنی یعنی ہمڑے دا۔ او۔ شنبه ہمڑے آگا۔ تو پچی نو افسرے؟ ہیں؟ من شما عاشقوں۔ نو تو پچی؟ تو عاشق ئے؟ جن لوٹ ئے؟ جن لوٹ۔ جن لوٹ ئے؟ اوہ، وشی مادگی یعنی، سی و جن چے کن؟ توڑے، تر گوشو، بیا داں۔ ترسے؟ توڑے ٹیر نہ کہ چطور ترسے؟ بیا من تو ہبری ہا۔ ہیں؟ نہ ہا؟ بیاں ماوا، بیاں کشون ندہاں، تو من جاہ یار۔ یا تو ہاں۔ ہلار تے کنو ہمو ادا۔ اڑے شاہی تو ای کار چہ بیار من چارش یہ یا نہ؟ دوز، دوزی، دوز۔ آ، دوزانه، آنه دوزان، دوز، دوز، دوز۔ آ، دوزانه، دوزی، دوزی۔ بچه تو وحد شد داره چیه کنه؟ بچه تر چونه خبر که؟ ودا، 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 ودا۔ شامبل، شامبل، چون که خبر که؟ بچه تو وحد شد چی کنه داره؟ ودا بیل آنه دوزان بگر، دوزان آتگتا۔ کجا دوزان؟ کجا؟ کجا ہے؟ تاتکے پاچی تم بگریتے۔ کجا تاتکے؟ تو دیستے، تو جاتی اورتے؟ سئے نفر اتاں۔ سئے نفر؟ 3 متر ات قدش، 2 متر پہناتش۔ واللہ یکی گلی توکو ایں۔ برو بچار دیگه۔ نلوسی برے۔ سئے توپنگ ورت۔ پنج شش اتاں۔ پنج شش اتاں۔ تو جاتی اورتے؟ شاہی جان بچار۔ بلکہ نا چی کار چی جتگ ششان یا تیر جتگ، تیر شان دلا بلاگا۔ مادر تو گنوکے؟ اگه تو ہر تیری بوتے کہ ما شما ہش کت۔ اگه شی کارچی بوارتین، شی لوگ سر ما خراب کو، یا بروشی پنج نفره، بچه تو یا بروشی پنج نفره، یا بروشی چهار نفره، تفنگ شور بوته شش نفره، یا بروشی یکی این چوکو بلاهین زمی هور بوته. ما نزانو کجا هبری راست، کجایی دروغ. زانه شما مسلمان نهید؟ ای بزگا گشوت نبوته. چون هم نشه بتا یک یک دوزان حسابی بکرتین. بچه دیدک، کوشانان بیار. بچار من چوکا چطور بارینا. ای خدا. چونین، چونین درجه، چونین تے کوچه. ارو شاہی. چه خبری بله؟ خبری هرچی بازی نبوتا. نہ، نہ، نزانم، من وت ہم نزانم چی بوتہ۔ چی بیتہ؟ واجہ، میتہ دوز یاتا، اینچکے زامے گون بوتگی، 10 نفر بوتگاں۔ 10 نفر پہ دوزی آتکگاں؟ ہو، ناکو شمبل دیتگی؟ بلے ای دوز جہت۔ اگاں مجہتیں، من شگہ چو کوری ماہیگ چو روتکو۔ شانسی اتک۔ دست و انگہ درد کن پہ درد۔ شمبل چمن وا دیتگاں؟ ہاں ناکو، ما وا دیستاں پہ وتی چماں۔ من گنوکی و نہ وا سر جاک و سلوا کنوں۔ تئی جاک سلوا تا ما چہ وابا پاد اتکگیں۔ ہاو، ہاو، راست گوشیتیں۔ تئی توار انچو برزہ کہ چا سر بازار ما توار اشکو۔ ارے شمبل درستاں لوگ دوزی بی، بلے ما نئیتہ چو جاک سلوات بکناں۔ ما گوشتہ باریں تر بیبلا کشتگے۔ من جاک و سلوا بکنوں؟ بیا واجہ نگوشتوں ہنچی۔ شی دوز زد من گپتگہ چوشیں جاک و سلواتی کو۔ من و نیتوں۔ سروں سیرے کہ زاماسوں کلیر۔ زانہ چون بو؟ دوزان چو باز اتاں، یکی نہ ات۔ آدگران رپتگ اتاں، شانس یا۔ یکی بل ٹپتگ ات۔ شیون گے، گے بل سل لونج ات۔ ہنچون جا جاک و سلواتی کوئی دوز۔ ہمیدی شاہی دوار بی من توار بکنتی۔ یہ دی کہ من توار کتا من چک چارت۔ دوز من دست جای تو تتک۔ راستی۔ ہرچی تو گوشے راست گوشے تو۔ تئی ہبر درست۔ وش۔ ویل کن۔ وش۔ ناکوزاد بیا۔ شمبل تو شر نبا۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ سر سر جنا پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ من پہ امیت و آہگاں، من پہ امیت و آہگاں، سر گپتگاں راہے رواں، سر سر جناں پہ منزلا، جاہے رواں، جاہے کپاں۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی۔ دنیا منا ہرچی گوشی، بلی گوشی، پہ وت گوشی۔ چار روچیا تریں زندگی ہستیں منا ساہی۔